السلام علیکم دوستو، تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل دیسی لائف دیسی فن۔ میں ایک چھوٹا سا لڑکا ہوں، میرا نام ہے محمد زینول عابدین، تو میں تھوانوں اج اپنے ڈیرے دے بارے چ کچھ گلاں سناونیاں چاہنا اور سیر کراونا چاہندا۔ آؤ مڑ میرے مگر ڈیرے چلیے۔ بہو تے اے ساڈا کمان چون بوٹا شوٹا بنا گیا، ہن حکومت نو چاہیے تے کچھ ریٹ ودھیں، کچھ فائدہ ہوے تے اسی اینو چھوٹا جا کسان آ، میرے اللہ وی کچھ ویکھو، اسی بہت اس دتے محنت کردے ہاں۔ تے چلو ڈیرے چلیے، تھوان کوئی بھینساں مجھیں شجیں کھوتے موتے وکھاویے۔ میرا دل کیتا تھانوں میں ایک اور شے وکھاواں، اے نہ پیار گراس، اس نو اسی سال دے وچ 6 ویری وڈ لینے آ، اے بہو اچھا اگدا ہے تے تسی وی اینو اگاؤ، تے اے مالن گتو کتار کتار کے، اور اس کی کلمہ وکدیاں بھی ہیں۔ ٹھیک ہن اگا چل دیاں اور تھان وکھائیں گے۔ میں تھانوں اپنی مجھی وکھاؤں گا، اے ساڈی مجھ ہے، اے سونا، آ مائی ساڈی سوئی ہوئی، تے آ ساڈی گاں، اس 2-3 مہینے بعد سو پاؤنا، تے ساڈے گھر وچ گیس بھی لگی ہوئی تے بجلی بھی، اے ساڈیاں ککڑیاں، اے انڈے دینیاں نہ سی، انہاں ویچ کے تے پیسے لے لیں گے، تے اے گڑاپی ہے جی، اے بہت اچھی ہے، مارتی بھی نہیں، اور یہ ہمارا ہے چھوٹا اللہ، اسے ہم نے 10-12 دنوں سے بیج بویا ہے، اور یہ اب تھوڑا سا بڑا ہو گیا، اس جب آئیڈیا وڈیا ہو بنا تسی ان وڈ کے تے مجھ کتار کے گتنا۔ ہماری یہ مجھ جو ہے یہ 5 کلو دودھ دین دی، اسی 2 دنوں 3 کلو دودھ دے چھڑنے آ، تے 2 کلو آپ پی لینے آ، تے اے ساڈی ہے گاں، اے دا بہت سونا جڑا نا رنگ ہے، تے اے نا 6 کلو دودھ دین دی، تے 4 کلو اسی دودھ دین دے چھڑنے آ، تے جڑے دوہ ہوندا ہے او مڑ اسی آپ گھر وچ نا پی۔ اے ساڈا ویڑکا، تے اے ویڑکا جڑا اس نو ریڑی جگہ جو لویندا یا وات اگے ٹریکٹر نہ ہوندے ہل واہنے واسطے نہ انہاں نے استعمال کرنا ہوندا، تے اگے تھوں وکھاواں دوست، اے ساڈا گدھا، اے ساڈا گدھا، تے اس گدھے دتے اسی پٹھے لے امنے واہنا جلی گات کے، تے تھوان ساڈیاں گلاں چنگیاں لگیاں، تے ساڈا چینل یوٹیوب چینل تے دیسی لائف دیسی، میں ہن منجی جتے پہ گیا، تے میں آکھیا ہن
ਅੱਜ ਮੇਰਾ ਤਾਤਾ ਡੇਰੇ ਤੇ ਵੱਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਨਹੀਂ ਤਾਂ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਤੁਹਾਡੀ ਮੁਲਾਕਾਤ ਕਰਵਾਉਣੀ ਆਈ ਤੇ ਉਹ ਅੱਜ ਤੇ ਉਹ ਮੇਰਾ ਦਾਦਾ ਕਿਸੇ ਹੋਰ ਦਿਹਾੜੇ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਵਿਖਾਈ ਸਾਂ ਉਹਦੀ ਉਮਰ 100 ਸਾਲ ਹੈ ਤੇ ਉਹ ਬੁੜਾ ਹੋ ਗਿਆ ਉਸਕਾ ਇਹ ਕੋਠ ਹੈ ਕਮਰਾ ਆਹ ਸਾਡੀ ਮਸ਼ੀਨ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਅਸੀਂ ਪੱਠੇ ਉਤਾਰ ਕੇ ਤੇ ਮੱਝੀ ਦਿੰਦੇ ਮੈਂ ਯਾਰ ਹੁਣ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਤੁਹਾਨੂੰ ਹੋਰ ਨਾ ਵਿਖਾ ਲਵਾਂ ਇਹ ਸਾਡਾ ਵੱਡਾ ਦਰਖਤ ਜਿਹਨੂੰ ਆਖਿਆ ਪੈਂਦਾ ਬੋੜ ਤੇ ਇਸ ਬੋੜ ਇੱਕ ਦੁੱਧ ਵੀ ਹੁੰਦਾ ਤੇ ਇਹ ਸਾਡਾ ਇੱਕ ਨਿੱਕਾ ਇਹ ਹੈ ਸਾਡਾ ਇੱਕ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਜਾਨਵਰ ਇਹ ਬਹੁਤ ਆਹ ਸਾਡਾ ਇੱਕ ਨਿੱਕਾ ਜਿਹਾ ਜਾਨਵਰ ਤੇ ਇਹ ਬਹੁਤ ਅੱਛਾ ਸਾਡਾ ਛੁਟਾਲਾ ਇਸ ਵੱਡਿਆਂ ਔਰਾਂ ਨਾਲ ਹੈਡੀਆਂ ਹੈਡੀਆਂ ਇਹ ਅਸੀਂ ਵਾਢ ਲੈਣਾ ਵਾਢ ਕੇ ਤੇ ਉਤਾਰ ਕੇ ਤੇ ਮੱਝੀ ਨੂੰ ਪਾਉਣਾ ਤੇ ਹੁਣ ਮੈਂ ਬਹੂ ਹੈ ਤੇ ਮੇਰੀ ਵੀਡੀਓ ਚੰਗੀ ਲੱਗੀ ਹੈ ਤੇ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ ਅਤੇ ਲਾਈਵ ਕਰੋ ਤੇ ਦੱਸ ਤੇ ਬਾਅਦ ਦੱਸਿਆ ਤੁਸੀਂ ਕੀ ਯਾਦ ਮੈਂ ਰੋਜ਼ਾਨਾ ਆਇਆ ਕਰਾਂ ਨਵੀਂ ਵੀਡੀਓ ਦੇ ਨਾਲ ਹੁਣ ਜ਼ੈਨੁਲ ਅਬਦੀਨ ਦਿਓ ਇਜਾਜ਼ਤ ਤੇ ਅੱਜ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਬਹੁਤ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਦੱਸੀਆਂ ਤੇ ਅੱਲਾ ਹਾਫਿਜ਼ ਪਾਕਿਸਤਾਨ ਜ਼ਿੰਦਾਬਾਦ।